زہر جنت۔ کے منی دریاہیں چماں نقش بیت، کے منی کوہیں دل ءَ آوار جنت۔ مئے چے بستار انت، ما نام ءِ شاعریں، جارکش ءِ کار چی انت، جار جنت۔ قاضی ءَ را وت خدا سرپد بکنت، وت وتی قبر ءِ سرون ءَ زہر جنت۔ شرپداراں، اے مجلس دیما روان انت و مبارک قاضی نمیران ءِ یادگیری حوالہ ءَ ما گیشیں گپ وتی مہماناں جست کنیں۔ ڈاکٹر صاحب، تو انچو کہ جیل ءِ بندی جاہ ءِ زندمان ءَ شمئے گہبودی لہتیں کار بوتہ، تو اے بابت ءَ گپ ءَ ات۔ ہو، گہبودی ءِ کار بوتگاں۔ گہبودی ءِ کار ءَ، فلاحی کار ءَ کہ است، من تقریباً 76 ءَ شروع کتا۔ ہاں۔ ما درا ورکر بوتگاں، ہاں۔ ورکر سر پاد جاں، کدی اے درو، کدی آ درو، کدی آئی مسائل، کدی آئی مسائل، جی۔ اے وڑا۔ جی۔ تو آ دور ءِ تہا کہ است، میں چک چیز سکگا ات، آئی دومی ءَ سکارینگا ات۔ جی۔ تو سردار ثناء اللہ ءِ دو مزنیں برات قید ات۔ آ کہ است منی گو پہ وانگ ءَ ات، جی، جی۔ آگ ءَ ات۔ جی۔ تو ہمے دوران پدا 79 ءَ کہ ما دراج پیریڈ ءَ شتاں، ہو۔ تو ادا ما کہ از براہوئی کلاسز شروع کتا۔ جی واجہ۔ براہوئی کلاسز شروع کتا، براہوئی کلاسز آنی امتحان دیگ شروع کتا، ادیب، براہوئی ادیب، براہوئی عالم، براہوئی فاضل۔ جی واجہ۔ تو پدا رندا پشتو والا اتکگاں کہ گوشی کہ بھائی میں ہم چے بکا، ہاں؟ جی، جی۔ تو آئی ہم ما سلیبس ملیبس ءِ تہا لوٹائینتگاں، آئی ہم شروع کتا۔ نو بلوچی ءِ کمی ات۔ ہاں۔ بلوچی ادیب یا بلوچی کلاس ءِ شروع کنگ ءَ مئے واسطہ کمی ات، من بلوچی نہ زانگ ءَ ات۔ ہاں۔ تو قاضی زئی کدی کہ 82 ءَ جیل ءَ اتکگاں، تو قاضی ءَ ما گوشت کہ بھائی، اے تو ما تو امتحان تو براہوئی و پشتو ءِ چے کنگ ءَ، ہاں۔ تو بلوچی ءِ۔ ہاں۔ تو بلوچی ادیب امتحان ہم بدئے، ہاں۔ و کلاس ہم شروع بکن۔ جی۔ تو قاضی ذریعہ کہ است پدا ما بلوچی سلیبس جوڑ کتا، ہاں۔ بلوچی کلاسز شروع کتا۔ نو جیل ءِ تہا کہ است، یعنی اے سینٹر ءَ اگر کہ است بلوچی ءِ 10 مردم کہ امتحان داں، جی۔ تو مچ جیل ءِ تہا کہ است تقریباً کہ است 150، 200 چیز گیش مردم امتحان داں۔ جی۔ قاضی ہم جیل ءَ امتحان داتا، قاضی ءِ درا سنگت آناں ما جیل ءَ آنی فارم پر کت امتحان داتا، آئی تہا کہ است کمے فائدہ رسی قیدیانی ہم۔ جی، جی۔ اگر سال ءَ چہ بگر تا 3 سال قیدیانی 3 ماہ کم با۔ جی۔ 3 سال ءَ چہ برز کہ است 5 ماہ، 6 ماہ کم با۔ جی۔ تو قاضی اگر 1 سال سزا بوتہ، 1 سال تہا 3 ماہ آئی مشقت کٹوتی بوتہ، ہاں۔ و 3 ماہ پدا ریمیشن آئی ملتگ ہمے، ہاں۔ بلوچی ادیب پاس کتہ، آ و آئی سنگت۔ جی۔ تو اے حوالہ قاضی بلائے آدا کہ است قیدانی سرا چے است، قاضی وجہ کہ است، نو آدا کہ است بلوچی کلاسز 200 انچے مئے خیال ہر سال امتحان گیش دا۔ یک سال، لہتے سال ساری من شتگاں، تو ہمے بورڈ، بلوچستان بورڈ آئی ءَ زوری۔ ہاں۔ آئی ءَ جست کتا، گوشی براہوئی تو باز اتاں، تو براہوئی انچو مردم ءَ، فلانی بلوچی انچو مردم ءَ، فلانی اے دا سینٹر ءِ تہا کہ 10، 15 چہ درستانی زیات نہ۔ جی۔ آدا کہ است قیدی وتی ریمیشن ءِ واسطہ ہم کہ است اے حوالہ کہ است چے داں۔ پدا آئی تہا درا سلیبس ہما زمانہ ما جوڑ کتگا، ادیب، عالم، فاضل، ہر سیانی۔ جی۔ نو آ سلیبس قیدیانی گونا، آ قیدی منی، مئے گوں وانگ ات، پدا بارگانی تہا دگرا وانینگ ات۔ جی، باز تو اے حوالہ کہ قاضی کہ است، باز اے جوان۔ قاضی منت ءَ چہ آئی کوشش ءَ چہ کہ است اے چیز دیما برتگ۔ باز جوان۔ واجہ ڈاکٹر سلیم صاحب، مچ جیل ءِ وتی واقعات بیان کنگ ءَ لازم یہ تاریخ ءِ حصہ انت، تو ادیب بہ باں یا لیجنڈ بہ باں، آہانی زند ءِ ہر پہنات وتی نیمگا مردما اثر داں یا سکین داں، دلبڈی داں، تو لازم آہانی یاد دارگ ءِ مقصد اے بی کہ انچو ہیروازم ءِ گپ بو، تو آ مردما انسپائر کناں یا اثر دور دیاں یا آہانی واسطہ دیما برگ ءِ واسطہ چانس باں۔ نو شرپداراں، شناسی حوالہ، عطا شناسی، گل خان شناسی، وہانی کرد، وہانی شخصیتاں دیما آرگ ءِ واسطہ رواتے بوتگا۔ لتیں عکس پیش بوگا ہاں، اے واجہ مبارک قاضی ءِ اولی کتاب ءِ، آئی ءِ اولی سرتاکیں زرنوشت کہ 990 ءَ چاپ بوتا۔ زرنوشت یا زرنوشت؟ زرنوشت۔ اور دومی ای مبارک قاضی ءِ عکس کسانیں۔ اے ہمے دور ءِ تہا قاضی مئے گوں بوت۔ ہاں۔ اے ہوں یک کتابے ءِ سرتاکیں۔ اے جنرل منیجر عطا اللہ صاحب ءِ گوں ما وانیں گوں ہمدا پی ٹی وی اتکا۔ اے ہم یکے۔ ہاں۔ اے ہم لتیں عکساں، اے کہ مختلف ٹائم ءَ بوتگاں۔ اے ہوں، اے پروڈیوسر گو، اے ڈاکٹر صاحب گو تو یک عکسے، اے من کواں جاگہ ایں، زان نہ بیں۔ اے مطلب آئی ءِ یارباشی ءَ الس دوستی ءَ بچار کہ ہر مردم ءِ گوما گوں انچو گلائش ایں، آئی گبا چکگا ایں، گلائش کنیں۔ تو لازم شاعری آئی ءِ بے مثال ایں، بلے مردمگری، انسان دوستی یا مردم ءَ گوں ہوار بوگ، اے ہم آئی ءِ یک مزنیں پہناتے۔ ہمے وجہ تیوگیں قوم یا بلوچ یا ایدگہ مردم آئی ءِ دوست داراں، آئی ءِ حوالہ مجلس ءِ دیما آراں۔ ہمے وڑا شناسی حوالہ کہ آئی ءِ بارہ پٹ ءُ پول کنگ، زانگ تو المی۔ ڈاکٹر صاحب، گوں تو اے گپ کہ انچو کہ مردمانی فکر ءَ مبارک قاضی انچیں کردے بوتگ کہ آئی شاعری لس مردماں یاد ایں، بلے انچیں کرداراں کہ آ تاریخ نویساں، ادیباں، آہانی شناس ءِ خاطرا ہم اکیڈمی، ادارہ، پروگرام، مراگش و آہانی چیئر کہ جوڑ باں ادارہ، پلان چیئر، تو اے حوالہ چچو کار کنگ ءِ ضرورت ایں مبارک قاضی ہمراہی ءَ ایدگہ مردم بہ باں تو۔ جی پروفیسر صاحب، منی اندازہ ہمیش اشتاف نہ ایں۔ ہاں۔ اشتاف ضرورت نہ ایں، اے تو اچانک مرد شتا، ہاں۔ درہیں مخلوق درکپتا، ہاں۔ ہما سپانٹینیس ری ایکشن ما ایشی ءَ گوشوں، یکدم، ہاں۔ یک ڈکے آتکا مردم درکپتگاں۔ کار لکھگ، ریسرچ کنگ، تحقیق کنگ، اے اشتافی کارے نہ ایں۔ ہاں۔ سوکا سوکا یا ایشی سرا نندی مردم کارا کن۔ ادارہانی چکا تو اے ڈیوٹی ایں کہ کم از کم 2 سال، 3 سال مبارک قاضی سرا وتی صرف کناں، زراں ہم، ہاں۔ اور ٹائم ہم۔ مثلاً چار پنچ شعبہ آں کہ آئی سرا کار کنگی۔ یک شعبہ ایش ایں کہ یا علاقہ یا تو ایشی پوہ بیگ ءَ ہر کس کہ چے گوشگ ءَ۔ جی۔ یا علاقہ ءَ چٹ پوہ نوی کہ تہ چے گوشگ ءَ۔ ہاں۔ ہمائی شو پوہ کنے۔ ہاں۔ تہ شاعری ترجمہ بلوچی دوار تہ کتا نہ کنے۔ ہاں۔ لیکن ترا ہمنگے طرز کنگی کہ اے مرد ءِ شناس آسان بی، ہاں۔ پہ مشرقی بلوچستان ءَ، ہاں۔ او پہ رخشان ءَ، ہاں۔ آسان بی، ہاں۔ کہ مرد چے گوشگ ءَ۔ جی۔ یکے تو ایش۔ دومی ہمیش کہ تاں حالات اسا کہ اے مردا شاعری کتا۔ جی۔ ہنچو کس شاعری نہ کن، ہاں۔ حالات ترا مجبور کنا، ہاں۔ کہ تہ زہمے زیرے، تہ قلمے زیرے، ہاں۔ تہ کارے کنے۔ حالات تاں یک اسا مارشل لا اسا، ہاں۔ ون یونٹ یا دومی جنجال اسا، تاں حالت اسا سیاسی، معاشی اور سماجی، ہاں۔ کہ آہاں مجبور کتا اے مرد اے دومی شعبہ ایش کہ ایشی چکا، جی۔ لکھگ ضرورت۔ جی۔ سیمی ایش کہ شاعری پجی پجی آ اے مردا نثری کار کہ کتگا ہماہانی کار ضرورت نہیں۔ اور چیارمی مندرشی ہمیش کہ سماج اندرا ایشی اثر چے کپتا۔ جی۔ اے مردا شاعری کہ کتا اثر چی کپتا یا نہ کپتا۔ مثلاً اے نگوشتی کہ تا زہما زیر مرشی کھڑو بی۔ ہاں۔ شعوری شاعری کتی۔ ہاں۔ اے شعور ءِ چے اثر کپتا سماج اندرا؟ او شعور انگا نہ رو۔ جی۔ شعور تو سوکا سوکا یا، ہاں، ٹریول کن، ہاں۔ اے سوکا سوکا مزل جان۔ تو اے چار پنچ شعبہ ہمیں رنگے نا، گڑا گڑد اگا دے ساحلی زیند کہ ہستیں، سمندر ءِ ساحلی زیند، ہاں۔ آہیں مزدور، آہیں ماہی، آہیں ماہی کش، آہانی خواری، درپدری، مارکیٹ ہستیں یا نیستیں، لنگڑی۔ چے حالت ایں؟ آئی سرا کار کنگ ءِ سخت ضرورت ایں۔ اے مردا وت چے کار کتا اور ما چے کہ اے مرد فشریز اندرا بی۔ ہاں۔ اور فشریز تو مئے یک مزن ایں، ما اہمیت ءَ، ہاں۔ ندیگا اوں اے خاطرا، ہاں۔ کہ مارا اہمیت ءِ سما نہ ایں۔ لیکن بلوچستان بی اور فشریز ءِ باروا، سمندر ءِ باروا تا ٹوکا مخن ایں، ہاں۔ گڑا تو گنوخے خاص۔ جی۔ تو اے مردا کتا۔ ہاں۔ نی ایشی دیما برگ، ایشی ڈیٹیل ءَ گوں تشریح کنگ، چے صورتحال ءَ، او مروشی آ انطباق بیگ ءَ نہ بیگ ءَ، ہما حالتانی مرشی اپلائی تہ کنگ ءَ یا نہ کنگ ءَ، اے شش ہپت چے انت پوزیشن ءَ کہ اودا یک اے کہ ساحلی علاقہ ذرائع، ہاں۔ پسماندہ نہ، جی۔ سماجی طورا پسماندہ نہ۔ ہاں۔ جنین زیادہ، ہاں، آجو انت، ہاں۔ زیادہ وتی کارے کنگا، پوریاتے کنگا۔ آہانی باروا اے مردے چے خیال ات؟ جی۔ کراچی ءَ شتا و آتک، شتا و آتک، آئی چکا چے اثرے کپتا؟ ہما تعلیمی ادارہ کہ اے مرد بیت و شتا و آتک۔ تو باز کار لوٹی، جی۔ لیکن اشتاف نہ، جی۔ اے ادارہ باید ایں کہ وتی چے ایجنڈا ٹاہیناں کہ بھئی 2 سال میں پروگرام ایں، میں ایک